شەف باش تەماشاوانێن هێژە دیسا بە خەلەکێکێرە دەبن ناونیشانە پند واتە پند گوتنێ پێشیانە واتە ینی معناوان ئەف خەلەکا دوایە ئەزێ دەست پێ بکەم و شیرۆڤەکردنە کولۆ کورتایی ji bo xelek zû bi dawî bibe. Kur dibêjin alîk şûn e û alîk şahî ye. Li alîkî xem heye girî heye, li alîkî kêf û kin heye. Demek cîhan dunya wilo ye, wisa ye. Ne timî rengeke, du rengin, xweş û nexweş, kêf û xem tê de hene. Vî rengî. Yadin kur dibêjin arvanê salê di salê de diçe. Demek gava gund emme me bixwe û geleka ji we jî arvanê sala xwe tanîn got xum, xumê salê. Deh çawa radiştê ew deh çawa dikir arvan û ji bo nanê tenûrê. Di wê salê de diçûn me nediş saladin. Saladin na me dîsa ji mûsimek din me radiştê ye. Dîsa kur dibêjin aş ew aş e. Qeraş ew qeraş e, arvan jî wê tim şewitî be. Çi qasî xweş veya? Em karin bînin ser malê, gimal timî ew mal bi, sermiyanê wê jî ew sermiyan bi, nezam bi. Wê timî rewşa malê ne baş e. Yan partîk hebe, rewşa wê ne gelkî durist e û sekretêrê wê timî jî wek xwe ye, em karin vî rabin. Yan serdarê milletekî pêhav. Timî ew e, wê doz jî timî lawaz bi wê ne baş be. Rewşa wê wê ne baş be. Kurd dibêjin aşekî xwe bihêle da, daha, da lî ecil yanî ji bo. Da tu genmê xwe lêke. Aşekî xwe bihêle da tu genmê xwe lêke. Yani divêk timî motikek te hebe, timî jêderek yani lêvegerek te hebe, gok tu lêvegerim. Tu tinebûnê nebîne, tiştê qenc û baş divêk hebe, têrokê pêdiviya te, haceta te wê jêr hebe. Yeka din kur dibêjin avaya mala bi jina ye. Avaya mala bi jina ye. Avaya mala ne avaya dîwara wan. Yani perwerdiya zaroka, rewşa malê, tevdîra malê bi jinayê çima bi jinayê ji ber ku jin bêtir li malin, jin bêtir dayîkê zarok pêvgirêdayîne, ew jin durist be wê mal jî durist be. Vî haw. Kur dibêjin avê aş biriye tu pey çeqçeqê ketiye. Yani tiştê girîng çûye, ê muhim çûye, tu bi dû tiştê pîsik ketiye. Gava tiştê giran here, tiştê jê biçûktir jî ji xwe bê nirxe. Ev bêtir îro pendên îro li ser avê ne, dîsa kur dibêje av riya xwe dibîne. Yan av riya xwe vedike. Av riya xwe dibîne. Rast tiştek li pêşiya avê nasekin ji ber ku av xurt e. Yeka din kur dibêjin agir di dev de ye û dibêje ez nizanim. Yani xwe li nezambûnê datîne, xwe li xeşînbûnê datîne. Agir di dev de yî demek dikare bêje problemî wî hene, dikare bêje teşqela çê dike, dikare gelek tişta bêje. Li dawiyê gelî temaşevana li dawiyê ez ê li komentê we vegerim û ez ê vegerînim li we. Yeka din kur dibêjin av avahî ye. Av avahî ye. Rast ji ber ku av jiyan e, her tişt bi avê girêdayî ye, av hebe wê avahî jî hebe. Dîsa dibêjin Kurd av li cihê nizm diçe. Av li cihê nizm diçe yani ew zehmetî li pêşiya wê tin e. Ew kaş û qilaç û gir li pêşiya wê tin e, bêtir li cihê nizm diçe. Ez wilo bi kurtayî bilo şîrove dikim. Em karin bînin ser wata gidin jî, karin bînin ser wata gidin, ga av em bêjin mirovê
زمانی وی خوش دانستنا وی خوش به دانستنای خوش به کارم به هر کس کار خالی بگیره هر کس کار دریاویره تشنی باش بک نگو ایگ زلامه ولو پروبلیمی پرسگری کی وی تمی هبن آف کرد بیجن دیسا آف بهنا آگر دچکینه آف بهنا آگر دچکینه ولو تشتی آگر و دمرینه آف جبرویه که جانا پروبلیم هبن ام دبیجن خودی آف که لوی آگری که یک آدم دبیجه آف و آگر د تاسکه ده ناسکنن تاس herkes جوازان تاس چیه راست جبرگو هر دو ترسی هفن چارتن هر دو تاسکه ده ناسکنن وكم كارم بيجن كرد بيجن آخا جنومير نوك هفبه السرباليف كي رانازي أو جهي یک آدم دبیجه سر خورتای کرد بیجن آف دگونه ویدا گریایه هر کس جوا اف گوتی کافاکه لاوک 12-13 سالی به امتیج کردن عمری مراهقه اجاولو تشناد که يعني شعبي بيتر سركه تشكاي تشتي ولو تشناد بيجي يان دوز ناد خواز يان ام بك بي فعاله دك تبي بنا اف دكوني بيت كرياي ديس كرد بيجن اف د گولاد ناي خودي كرن يبرغو اف د گولاد كنيد به اف د گولاد ناي خودي كرن جن د مالاده ناي وشارتن ابانا يعني ام بيجن دت تشتي وك ماتيماتيك وك رياضيات آف دگولاد نای خودی کرنج برگو آف دگولاد بمینه که نیده به و جنجی دمالاد نای و شرطن تنکار جنه که دمالا که دوشیره بله دیسا کرد بیجن آف شونا نان ناگره آف تشتک شونا تشتکی ناگره آف زهابونا لاشیته گشدکه لينان او دكفزجيتا او تتيردك يعني نانجي دوسا آفي ناقرة آفجي دوسا نان ناقرة جبروية كيد بيجي آف شونا نان ناقرة وديسا كرد بيجن آف بديوارات هلناكشة افجي تشكي زانستية علمية تشتكي باشا يعني يك جور بي والله مديت آف بديوارات كشاتي ببرك ختيارا قوتي آف بديوارات هلناكشة اف قوتنك علمية ديس كرد بيجن آف دكذا خوي دجمن ناكذا خوي يعني دجمن راناكذا چما اجبرگو دجمن كين ويقرتي وكين ويدور بيج كري ويحاصران دي حقد يعني افتمي جاوي ليك حيفيش تهلينه دربك يلتخه جبولو تجاري خواوي ناي تا حيفا خواه هلينه وتبي آف دبي آف كذا خوي تبي آف تجاري ناكذا خوي ليه اف بواتي بمعنى يعني تا اف يعني اف بسكن يجي جمن ناسكن ديسا كرد بيجن اف دلوب دبا قولك مزن اف دلوب دبا قولك مزن اف لسر هداريه صبر هداري ديمك صبر بك يعني تشتي بتشوك كتمي بردوام به يعني تمي وري اف ويتشتكي مزن جي تشيب به كردي ساد بيجن اف دناف برا وان ر نار اف دناف برا وان ر نار دو ناف وان قال لك يخش به ون زانن اف دكاره هر تشتير هر اف در باز بيجبركو كلكي نرمه اف رنگ جيرتنيه وكارد هر جيد درباز بلي بيجا بعد بي آف دنا براوان ر نار ديمك او قال لك يبهف قرتينه نو كردانه قال لك يبهف قرتينه دي صاد بيجي كرد بيجن آف دلوب كفر قلدك آف دلوب كفر قلدك ام كارن فياج بيجن بلكي انا هناك جوا بيج بي وك نقنقات بيركا بسر زلامي خودك اباك تشكيت خوازن ويتمي بيجن تاك جوان بتجيبينه وام كارن سر رافاشتن يجي بيجن رافاشتن كردي اصرار رافاشتن اصرار
يعني تي راباشتني واصراري سر تشتكي بك تي بك هي ديسا كرد بيجن آف رياخه ذدكه يان ناز دكه شبرقو آف خورت خودي فيني ديفيك بيجي أرمانجا خو هدف خو و ديسا كرد بيجن آف باقجية أفا شيرو بكرين جير نافي آف باقجية يكادن هي ديست بيجن كرد بيجن آف تشقواس كيم با جو زها نابه جو چي جو جهوكه جهوكا آفي دبي آف تشقواس كيم بجي جبرقو باندورا وهي هناك جي بمينه و أو جهوك شلبه بأبسر خيري يجي يكادن ديس كرد بيجن آف داري جكوك هلدكه باشي داري شيندكه ديمك آف جيانه خذي تعالى جيولو قوتي يكادن دبيجن كرد بيجن آفايا مالكي شانا إلكي شان إشارة علامته آفايا مالكي يعني مالك آفابج إلكي اف مال آفابه بيشكتيبه زانابن باشبن اف مالايا دبي اشارتك علاماك إلى خورج عشيرة خور يعني ويناك صورتك خوشك جيفي إلير دده آداوي دبيتشي كرد بيجن آذي بينا جمسيلا ناف دكافانا جوبارا جهوك جوبار آذي بينا جمسيلا جني بينا جأصيلا آذي بينا جمسيلا يعني آذي جدرا ويج منبعا ويبين وجني بينا جمالباتي أصيل جبوغي تعدلتني تنخابي مالباتا شخوا بسركه أفبو خلقامي يرو بهيفي مكو آوا خاطري وان